السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. بانوگاست پوکھیبنی حضرت حافظ اکبر علی رحمت اللہ علیہ حاجی تو نومیاگی نورگی نظر اویکھی بنی نورگی نظر اویکھی بنی حاجی تو نومیاگی اپوک پیلے ہاؤ بیویگی جگر گی مچیت اویکھی بنی اپوک پیلے ہاؤ بیویگی نا جگر گی مچیت اویکھی بنی جگر گی مچیت اویکھی بنی حضرت حافظ اکبر علی حضرت حافظ اکبر علی اللہ گی بندہ سینبا نبی گی امت ارویبا پاکستان گی نہ لاہور دا قرآن گی حافظ تم کی بنی اللہ گی علم سو اویکھی بنی قرآن گی حافظ تم کی بنی اللہ گی علم سو اویکھی بنی پکنین لیکو لدودا حزگی نیت پوتو کی بنا مچن مناو اہم مکہ شریف لمدم دودا بیت اللہ طواف تو کی بنی بیت اللہ طواف تو کی بنی مدینہ لیکو نونگ دودا ماگی پیر صاحب نا اصدار عمل پیرئی باسکان دی ہائی ولمدم دودا مدرسہ اما ہانگو او باسکان دی ہائی ولمدم دودا مدرسہ اما ہانگو او پیرگیا تھنگکن با تھمویگی واسک اسید پا کسار لمدم لمدوگی لمبا بوستی لمدودا کھل ہونگ لکھی اکبر دی کھل ہونگ لکھی اکبر دی پیرگیا تھنگکن با تھمویگی واکھل اسید پا کسار لمدم لمدوگی لمبا بوستی لمدودا کھل ہونگ لکھی اکبر دی کھل ہونگ لکھی اکبر دی پیرگیا تھنگ اکن با سین بیاروی بنداننگ دارالعلوم ننگتھوندنا ہانگو پیرے مدرسہ حضرت حافظ اکبر علی حضرت حافظ اکبر علی عالم حافظ کیاتنگ مدرسہ سدئی اویکھی بنی طالبہ لسنگ کیاسو اللہ گی علم تم نریدو اللہ گی علم تم لیدو اسلام گی کھویدو اوی نری اسلام گی کھویدو اوی نری ماگی متک مگندی کری دبو چانگم گنی پروردگار چوبا حضرت حافظ اکبر علی بو جنت ناصف اوی ہنبیو جنت ناصف اوی ہنبیو جنت ناصف اوی ہنبیو بانوگاست پوکھی بنی حضرت حافظ اکبر علی رحمت اللہ علیہ حاجی تو نومیاگی نورگی نظر اویکھی بنی حاجی تو نومیاگی اپوک پیلے ہاؤ بیویگی نا جگر گی مچیت اویکھی بنی حضرت حافظ اکبر علی حضرت حافظ اکبر علی حضرت حافظ اکبر علی. خدا حافظ.